السلام علیکم سنگت ساری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت یا ٹھیک ہے؟ هذا اشرف خان، هذا هذا انصر، هذا كله صديق جمال۔ اچھا، کیا حال ہے بیٹا بھائی؟ پتہ ہے دیکھو۔ سارا کجھ جمع ہے۔ ہاں، صدیق دوست۔ هذا هو شاکر۔ هذا کیا کھاوݨ؟ کݙاں وینا بھئی سعودیہ، سعودیہ؟ ہیں؟ 10 ہزار۔ ارے 10 ہزار میرا۔ سعودیہ کݙاں وینا بھئی؟ اچھا، میں اے ݙس، تیکوں بکھ کیوں ڈھیر لڳدی ہے؟ ہیں؟ میں نہ جاڳوں، میں تو نظام ہی نہیں آندا نا، تیری ڳالھ ہے، میں نہ جاڳ۔ دوستاں کوں سلام تو کر سارے کوں۔ بول، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا، 2 منٹ بھائی، خیر کجھ کردا ہے، دوست سارے ہو سکدا۔ کھانا کھا ونڄو، کھانا کھا ونڄو۔ دعوت ݙے جا۔ سدا صاحب، ذرا تساں ݙیوائے جا، سلام دا کرو جا۔ نواں یوٹیوبر ہے کیا؟ سنگت ساری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ نواں ہوٹل لڳا پئے ماشاءاللہ۔ ایں ہوٹل تے ذرا نا کھانا کھاندے ٻیٹھوں، کہیں دوست کھاوݨا ہووے بھرا تے آ ونڄو ساݙے کنے۔ سپیشلی دعوت ہے، سردار اشرف دا دعوت ݙتی پئے، ساݙا بھائی جان۔ اے دل دا دریا ہے، اے ڳالھ کائنی، ولا دل دا ہی صاف ستھرا ہے۔ صحیح ہے کہ نا؟